ሃይማኖታዊ መዛግብት ታሪክ ከም ዝሕብርዎ ተስዓቱ ቅዱሳን ወይ ከዓ ተሽዓቲዮም ቅዱሳን ኣብ ከባቢ ሓምሻይ ክፍለ ዘመን ናብ ሰሜናዊ ክፋል ሃገርና ማለት እውን ናብ ትግራይ እምነት ክርስትና ከጋፍዑ ከም ዝመፁ ይግለጽ። እዞም ተሽዓተ ቅዱሳን ኣብ ተፈላለየ ኣከባብታት ገዳማት ሃኒፆም ነዛ ንኮርዓላ ትግራይ ህያው ክትከውን ገይሮም እዮም። ኣቡነ ኣፍፀ፣ ኣቡነ ኣሊፍ፣ ኣቡነ ኣረጋዊ፣ ኣቡነ ገሪማ፣ ኣቡነ ጉባ፣ ኣቡነ ሊቃኖስ፣ ኣቡነ ጴንጠሌዮን፣ ኣባ ፀሕማን፣ ኣቡነ ማእታን ተባሂሎም ድማ ይፅውዑ። ብመገላልፃ መፅናዕታዊ ጽሑፍ ፓውል ቢ ሄንስ እዞም ትሽዓተ ቅዱሳን ካብ ከባብታት ኣናቶልያ፣ ኮንስታንቲኖፕልን ሮማን ከም ዝመጽኦም ዝሕብሩ። እዞም ትሽዓተ ቅዱሳን ናብ ኣክሱም ኣብ ዝኣተውሉ እዋን ካብ ኣቦኡ ይስሐቅ ካብ ኣዲኡ ክርስትና ዝውለድ ቅዱስ ያሬድ ድቁናን ቅሽናን ምስ ረኸበ ብፍላይ ካብቶም ትሽዓተ ቅዱሳን ሓደ ምስ ዝኾኑ ኣብ ኣክሱም ምስ ዝነብሩን ኣቡነ ጴንጦልዮን ብተደጋጋሚ ይራኸብን ልምድታት ይለዋወጥ ከም ዝነበረን ታሪክ ይሕብር። ዝኸበርኩም ተኸታተልቲ ኢቲቪ ትግርኛ፣ ነዚ ጽሑፍ መበገሲ ምግባርና ሎሚ ካብቶም ትሽዓተ ቅዱሳን ሓደ ዝኾኑ ኣባ ጉባ ክነልዕልን ሃኒፆሞ ንዘሎ ገዳምን ክነጎብነየኩም ስለ ዝፈተና እዩ። ኣቡነ ጉባ ኣብ ዞባ ደቡብ ትግራይ ወረዳ እንዳ መኾኒ ጣብያ ሰናይ ቁሸት ጠቐራ ይርከብ። ወረዳ እንዳ መኾኒ ንታሪኽ ዝተሓርየትን ታሪኽ ዝሓቆፈትን ወረዳ እያ። ገዳም ኣባ ጉባ ኣብ ዞባ ደቡብ ትግራይ ወረዳ እንዳ መኾኒ ጣብያ ሰናይ ቁሸት ጠቐራ ይርከብ። እዚ ገዳም ብሓምሻይ ክፍለ ዘመን ከም ዝተሰረተ መዛግብቲ ታሪክ ይሕብሩ። ነዚ ገዳም ዝሰረቱ ኣባ ጉባ ካብቶም ትሽዓተ ካብ ሮም ዝመፁ ዝበሃሉ ቅዱሳት ሓደ እዮም። እዞም ትሽዓተ ቅዱሳት ኣቡነ ኣረጋዊ ኣብ ዳሞ፣ ኣቡነ ፀሕማ ኣብ እንዳ ኣባ ገሪማ፣ ኣቡነ ማእታ ኣብ ገራዓልታ፣ ከምኡ ውን ኣባ ጉባ ኣብዚ ኣብ ቁሸት ጠቐራ ዝዋደቡ ምዃን እዩ ሰሪቶም። ባርከስ ክቡራት ተኸታተልትና፣ ንሕና እውን ነዚ ገዳም እዚ ንምዕዛብ ኢልና ካብ ኣዲስ ኣበባ ተበጊስና ኣብዚ ኣብ ግራ ካሕሱ በፂሕና ኣለና። ካብ ግራ ካሕሱ ናብ ከተማ ማጨው ብምብጋስ ካብ ከተማ ማጨው ኣታት 25 ኪሎ ሜትሮ ብመኪና ምስ ተጓዓዝና ነዊሕ ናይ እግሪ ጉዕዞ ተጓዒዝና ገዳም ኣባ ጉባ ከም ዝርከብ ዝረኸብናዮ መረዳእታ ይሕብር። ስለዚ ናብ ገዳም ኣባ ጉባ ንገብሮ ጉዕዞ ንስኻትኩም ውን ምሳና ብመንፈስ ሓቢርኩምና ተኸታተሉ። ሰናይ ፃንሒ። ኣኞ ካዘ ወልዲ ለጋምሰል ካያ ዘኸብዲ ከመይራ ካያ ዝዓዲ ኣታዮ ኣብርሃም ኮይ ስመይ መንእሰይ ፀሃየ ይመፅእ ኣለኹ ታማክዕ እየ ኣይሰንፈልካ ዝኻ ክመፅ እየ ናብልኩሉ ወይሉ እየ እዚ ገዳም ነዊሕ ዕድመ ዘቑፅረን ብተፈጥሮዊ ኣቀማምጡ ኣዝዩ ሰሓብን ምድራዊ ገነት እዩ ምባል ይከኣል። ኣብ በሪኽን ገዛእ ስፍራን ዝነቆጠ ብተፈጥሮዊ ኣግራባት ዝማዕረገ ዳዕኳን ታሪኽን ጥበብን ዝዓለቦ ፍጹም ተባህግን ተመራፅን ከባቢ እዩ።
ክብራት ተከታተልትና ንሰና ካብ ጸናሕኩም ብርክዝ ዝበሉ ቁብ ነገራትን ህያብ ታሪክን ካብ ሰብ ዋናን መገልገልቲ ትገዳምን ከምትቋደሱ በዓል ሙሉእ እምነት እየ ፈለማ ኣብ እግሪ ተሓድሽ ቤተ ክርስቲያን ኮይና ነካይደ ውግዒ ክቐድመልኩም መሪፀ እየ ስዒቡ ብርክት ዝበለ ተኣምራ ዘሎ በዓቲ ማህሌትን ኣካል ዝመደብ እሞ ሕዚ ናብቲ ቃል ምሕትትና ሙእሚን ኣብዚ ገዳም እዚ ዘሎዎም ናይ ስራሕ ንስሒትን ግልጋሎት እንታይ ይመስል ሽስቴናሉ ኢና ሽሙይ ኣባ የማነ ብርሃን ይበሃል። ኣብቲ ገዳም ዝነብሩ ድማ ብምናን ዓይነትና ንነብር ያው ዝረረ ኣገልግሎቱ ብምናን ዓይነት እዩ ንነብረሉ ማለት እዩ። ስሙም ይንገሩና እሞ ኣብዚ ገዳም ካብ ማዕዘት ሒዞም ብቕሽና የገልግለ ኣለዉ ንስ እውን ተመልከቲ ንስ እውን ብተርኦም ከላል ዩለ ኣሰፋ ይበሃል። ኣሰፋ ኣምነ ውሸተ ቀራጣያ ሰነ ዝነበር ኮይነ ድኩና 97 የንፀ 97 ሒዘካ ሕዚ 14 ዓመት ብድኩና ኣገልግለ እየ። ሕዚ እውን ኣብ 2011 ቅስና ተቐብለ ኣብ 2012 ብተጠምዶ ተገልገልኩሉ እየ ዝነበረ ማለት እዩ። ዝገዳም ኣባ ጉባ ናይ ቀደም ናይ ጥንቲ ሰንሐ ቀዳሞት ካብ ዝኾኑ ሓደ ከም ዝኾነ ዝተፈላለዩ ታሪካዊ ፅሑፋት ርአ ነይረ። ዓመት ምረቱ ብማዓዝ ዓመት ምረትዮም ኣቡነ ኣባ ጉባ ናዮም ዝበሃል ውሃምሲ ወለቲ ሃምሲ ንገሉ ሃም መግረና ማለት እዩ ብ4 ምሲ 4ልዓይ ዓመተ ምህረት ንዝመፅኦም ይብሎም ካብኡ ገዳም ዝገድሞም ከዓ ኩሉ ትሕቲ ኢለው ከዓው ድርማለት ትሕቲ ማርያም ጥናትናና ማርያ ኣብ ዝናዘን ማዕድና ኣጋጣሚ ኣጋጣሚ ክልና ንበር ዘማዕድና ቁርኮደ ናዓፀድ ኣብነቱ ገዳም ማለት እዩ ምናም ለ ማሃር መኮሳት ኣብ ነሮም እንደዛ ብዙሕ ንብርቲ መነኮሳት ሰዓቱ ኣብ ንባብት ኒ ደርጋላ ክእለት ሓሙሽተ ሙ ደርጋላ ሰዓንቲ ምስ መነሱ ማለት እዩ። እናቲ ቦታ ግን ያው ያነራ መረንዛ ዝነረ ካብቲ ቦታኦም ግን እስከ ዓውድር ገረም ግን እቶም ጠቃተኸቲ ምናም ነበረ ታሕቲ ገረም ማለት እዩ ተክሎም ነብሩ ይብሎም ካብኡት ቦታ ግን ሸዓት መፆም ያው ገድሞሞ ካብኡ እንደገና ድማ ትገድም ላ ድማ ብኣብ በግብትነ ማርያም ይብላ ዳግነቲ በግትነ ማርያም ይበ ብሰውሎ ይኮነ ትገድመት ይብላ ብበዕላ ድነታችን ወለት ኣምላክት ወትኩን ደብሪ ደብረ መትገነት ተተባህድብል ስያሚ ብእነታችን ከትከሳ ያው ነገሮት ማለት እዩ ገራም ሸዓት ነበረ ማለት እዩ ትገድም እና ካብ ሸዓትም ከባቢ ያው ነብሩ ካብ ወደ ሓግን ኣጋጣሚ ይዘገሎ ግዛር ሃም ዝበለ ማለት ግዜ ኮይኑ ያው ብግራኒ ሕመት ያው ፈርሽ ነብር ማለት እዩ። ካብ ብትፈረሸ ግን ካብ መቸም ያው ጠፍኡ ተዓፀድነቱ ትገሉ እውን ያው ካብ መለኩታት ካብ ትፈልቶም ለ እንዳጉ እንደኮይዶም ናብ ሕዚ መክሪ ትገሉ ካብኡት ቦታ እውን ያው ከም ቅርፍ መስሉ ብእግዚኣብሔር ቸርነት የተዘይትለኸ ዓፅር ብምሉ ያው ፀወል ዓፅሩ ዩ ይቕመጥ ነብሩ። ካብኡ ድሓር ግን ካልላት ያው ብሃይለ ስላሴ ኣጋጣሚ ብሃይለ ስላሴ መን ማለት እዩ ትገል ያው ኣብ ከባቢ ሓደ ኣበግራዊ ፀሓይ ዝበሃል ነብሮም ዓድረታ ኣካባቢ ኮይዶም ካብኡ ትገሊ ኣብ ሰምዖሞ ካብኡ እንዳሓር ገልና ብምህውሎም ካ ብዝነገርዎም ካብኡ ድሓር ትዝካብ ድማ ኩሉ ነገራት ኣዋፅኡ ኩሉ ነገር ብራናዊ ይኹን
يجن زوي خلنا نكازي شرات الوقو صوتي يقول لك أدخل ماتي. أنت أذي مع سفرك إيش عادي تنسى؟ ثم لا ثلاثة. ثم نان ثلاثة. ما ثلاثة مرة. أنت أول. درجت ودقت ولا مالك؟ أوه ثم لا ثلاثة أصلاً مش منبر. آه. ثاني تزي. أنت أول خالي. أنت أول عاد بقعني. أبصق علي. أوه. بدينا علمنا إيمان وتنمرة أنت أول بتسأل عاد بقعني. زي زحارة وسر حي تزيد في البيت حس. تبغى تصل تصل الناس لازم يركبها اللي وردي. مسوس كمان بعد دحرية مسوس قبلكم أمم. أونو جبا نسهم تتارك بدأ مثل زفلتوا كافتهم تشعت كردسان زبهالو هادو يميهم زبهال سيتهم قالوا تب تقرأي زلو سكي نسهم متشهم تسديدهم زبهالو خالوتر أب تقرأي زلو المنى من يوم كابا يوم متشهم زبهالو سكي لماذا كاروم يوم؟ كاروم كاروم نوانا وانا تقامات نايز قدام تاي تايل واصل حادث صدقاي عتوي اوكي هو صدقا سلازي عتوي كل نجر معنات موصو لريه نجر ولا باطينه كيتمثل زوم عبيتنا ولا كموصو شي صدقا عتوي كل نجر فنور معناتي اسمو ونا تشجر كو صدقا سلازي عتوي نو تام خات غرات نو كلهم صدقا دي عتوي اللي كل عتوي نو استعمرات هاي العتوي كل نجر داغني ودرجيت كعلى بيت كنت اغلغلوت كانت لما يا ابو يوم تحاضر لو كانت بعلم زين يا بكا كان الكهان دمنا من دموزي ولي ومن نن يا هم تماري بكا لو من حاضر بر من نجر ولي ما نتحاضر نجر الناس اللي هنا يا وتمه تفيق غبرن هو كاب حطر زميرو حزي تري تلقوا انا منهم حطر زبهر ولي ولن سدي زلو سو زي وانت حدا عبي تقوي مثلن تزي تغاغي مبراتو زلو يي مثلن تكابي زي وانك تعزقوا انا بالبلطه نسوم قلتوا يخلوا ندير زيوم نمفتح تقولكم وتعري لي. قعدت أمي تحات وردي المستبرها مهان يا قعدت أمي يا خوين ما تيجوا إن لتحات وردها عندما خلنا قتالو كم ملك في ما تيجوا. حات ورد قلقو ولا بس من تيون نعم لهمكم قلنا تعلو يا ومالك كم ملك ينور ما تيجوا. هذا قن بقول لي حجرا سل النوس مستبرها قعد أم مهانو كاو تفرت سو عندما يا ومتى مستس أجناتي قلت سلسل فرحلة حدا وجوه حدا نام فرغونة كنا تمت سلسل تاعي سلسل فرغونة ده نحاطر من كسر رحلة كليو جن مجنز حكيت مل جن تعلو ولا بتاعش بيك عليه فرحان ليو يا قال قدر ما تنوكو يا وشك على مسوي شكنا شك على مدو يا وجن سلسل دني يا خلنا قرر رحلة زبو تاعز جن يود ما يعطيني هم طلعوا مش دار غايب من النجار اللي عبس من النجار سديودس كامل تخم اكسره بتحس عينك أباي مانة بتحس عين طريقة لنا نبار قدام عندي نبار قدام تخون تلو خا تفلالي قرصو هفتات كله يخليه نعم نت أنا تاي سمع نيرة نايا با قبا زغب سلا جنورة مقوميا تاي ترفلو بتاريخ أول نت أم نت ألو بتاعك أول لبو تاي زبل ولا سمع نيرة زي كاو أم كرقا قد نلاو كم حدا مسح توريزم كون تلا لخل كاو تأخالي خطاي تاي حفتلو كرق لقبو مسح كون لخل شافت معنات ياو تكر كلهم تكلني بتر مسكلم ورك بتر مسكلي يا فدي تنغير يا تابت مسكلم جن ماننيا ساو سلازي غوست معاتي دكوري قمت كو تبوني يا فدي يا كل دغ طبو قمت معنات نيو كاون غلم غن نيو كاو مقابرم غن تبي دلدما ياو كاتيم غدمات منن حبر لزاب لدلما مقاورم ابيم مو بوت معاتي ولا كو بوتم تدس ترغنا يوم عطنس غو معنا يم ابيم معاتي زي قلهم إنه ما كبرهم إنه بترى مسكلم دمنا ياونا قلهم دمنا كاودمنا سري دمنا عصر ما فيه ولا بزح بوتات هذا خلنا عوض بوتازي خاطر من النجار سوات يولي بوتازي جن ترلهم ياو عن ترلهم فيه هم بلس حدا عوض بوتازي مجنس بعد سودون كيف عيد السماء دي إن تارك عوض عصر دم تارك عوجي بترى مسكلم قلنا يو قلهم قلنا يو ما كبرهم قلنا يو ما لته نعم استقرار من نتو زي الثلاثة راس كاتم أدوارات ولا تخل وابد حجر ما تخل لنا رأي لنا جن هام يدل في الدعم هو تقع زي وستر ما فيه كات عصر جو خاص من فرة يولي ولا حد يقول بحط حاضر العصر من مكان جر بيو عراو النوى صحات انت صار تيجي النوى تبعها أوشتو جن من زبال أنا جر ما هون نسمع حزن اللي عم تقول قيلهم أرز قدام أنا ذا قال قال هو عصر تروعته بيكون نايم هو هذا عامة حزيته لما حد عامة بير عصرته خلتشين عصرت خلطة أمة مرت الماء بقص إنه ما كورنا إنه. بس ربا باقو با معزين في سنو. أفران تسعان تقنوات. أفران تسعان تقنوات. هو. كم يمثل الشيء تو زل تبعل تدمكته تأماني تخلي كافي يمثل.
كان بزح بوتاي فلت ودي نفس الفعل نايت أرجع مخنياتنا بزح كارثة هاي يكون ولا حد كارثة هاك أي نصور رعيته كازين بركان بفرس موتيا بغل كاري ما أدري كاري ببغلي اللي أوز موتوا طيب العين وأنتوا تحون تخدول من جديد بتشبط بتشبط وبعين الرئي بعين الرئي ما أدري هذا تقيمنا نحن هاجنا هذي دفتح قون دائما عند ما حنقو أرجع هو هذا جرو ذا قال هاللي إني هذولنا يهندي حمان هندي خلاص تقولني تنام دولو فريق موت نورا من هذي عرض أطمئن تبصان دلوقو بوتا هيلي هذي كان هذي كان لهاليك موت وقل ما هي قورم سأنا هم تحذروا هم ثلاثة ساعات ساعت من قدوا مع الملك إني أنا يكوت هم دول تنقو هم قل واي هم من قوري نترف دو لا ولس لو ترفونا الليلة إحنا ذي قم ترلغم يوم بقى شيء إن البات تاريكا وبوتا إيز قدام ذي تاريكا ونفل ما بزحت كرأيو نسحو كونز قولو ناوتاتون اللوو زوم ناوتات زيون كي يبلا شيء نغسال ولا دوون كسرى غورو منتان أم نعكال أم حلا ومكن خان غامي هم صرع عمي تنطفو أبزي بدن بيان كان خانو بنات ان دحرى ولا دوش شاقا غورو احنا بوتاتنا احنا قدام الوون ولا حزم ان ولا قدلو ما يدي قدمت لك امان نصف تموط حزي بدي ما استطاعت بدي ما انهم بقلقوا نيرئي هاتو اسول معانتا اما نسل غلنا تهزي مجمرة مطلع مستاق يا خمن النفع كاي نطقها هاي هم المطلع مجمرة من نطن دحنا ورو ولا قال لي كري خليو قال لي ذقن بدون بينا نتقال أخو نحن من هالبات ناي طابعة من محدار إلو انت زوا بستخالي مثلا تبوتا زيب خفلة سقورو تعرف دقف خمسة خمت حقا بيزو سقورو مكتب أساطة لده هل هو هو خمي قلتو مصر هذا السوء طعنا طاية سنة حزي دقى رقبار لطاية سنة محدار ما يدي برجعني مجو أحذي تعمل روارة ولي قنت وصل ساعات قن خحصة عاد بها العنقفون لحظنا انه بوتها هنا نايز بوتها زي خحصة هنا دولو انه متأذى تنقن حذي انا خحصة هبلنا ولنينا ولا بعلنا له خحصة كيف قن طعمي بلي مهنا طعم ريسي بلي سيدخونا هاي قورة كبيرة اشغم طرع ما بون حقزك ما دور ورن هو تاريخا وحقواتات قدام أبا قبا بربير كان مقرب معلتاتون أي أقلون يغنبر توم مسرطاوي زبهالو نقرات كيدا أساسنا محلافقن زاد تعزازو يزغوون اتت انتاون مسرطاون قدام انتاي تحسو اللون الزبل حبرنا نرئه حازي هاو ماتشي مع الصغل لقنا من هذا انصالات نوع وشت صغلات نقينا نريوم لا صغل عطول لنا مادي صبق اسكو وشتعتي نادمات ان صغلات دعينة تانية المسلمين هو الشيق لوطنا مليلنا الشيق يمرحو الشيق زين الحقة معنا تجيب زي قرط من الحقة ويا وحاجة ما وجو معك الحامة مثلا هاي زقونة زي الحامة مثل حقة ما هتجيب يقول حمام زلمة هو نهاية يقول هذا هو نهاية جماعة يا زيا الحقة ما الحان هو نهاية هو زيا سل زيا سلوح ما زيا زيا حسين كم ياخد كتر كيرينا هذا علم هذا علم حسين هذا علم بعده أو حامير بعد حسين بكال بكال لو كذا لو ودي سيد ونشتي كذي قن عديد تاعي حامير بكا يا سرست معنتي لا شو عسمعتي فوس كحقو قنع دين دي النارسة يا ولد حشي اللي بقى قانو يخد زيادة ما مالت ناي مرزن ده حدثة ورؤوس مرزن لوسة حشي هم زيادة ولي زيادة او زيادة حشي ما هاتي زيادة مالت بزوح يفوش دي اولي زيادة كما قصرية تانية كما قصرية تانية بتححي زيادة ومتاوي فكة دي ودنقر سويد عطو ما هاتيو زوشت بحر انه زيادة نالب ما هاتيو ويكاهن ويدياكون كاو دمو قد مو زي مالت خندي دي قلعه دما لو 10 تاع 10 تاع 5 كازو تاع نقول ما نسوات بني في كدي قد اول هو ما ياو غدغاديو بحر نو قاعد خا مع المخدنيه بحر نو قاعد حي ستي ستي نال بما في ابيع هو زي نال بمدحان مالتي زي نال بمدحان سلوخنا زي غدغاديو تحت القنه هو ያው በአዳሃ ይሰራህ ማለት ይው ማንንም ሰባቱይ ድንግል ማለት ተታሰር ተቋራጥ ወንድማ ተታሰር ተአምካው ዲያቆን ቃሺ ይአዳን በር ማንንም ሰባቱ ይአዳ ሀይዚያ ይተቀዳህ ማለት ይው አይደርቅ አይተደርቂ ዋላ ሁሉ ግዜ አይተደርቂ ካውላ አይተመሊ ካዛድና አታሪ ትውስኺ أيوة بعمر تقانس أنا كاتا قد قاد أي تحلف ولا تقانيا
خمالي عليك خدي هاي تخدي تحتي تخدي نعمري هو دقاي وصي دقاي وصي او لا يفسي ازي انا قرط ما ما هذا حصه ما ياتيو ازي انا اذني عندي ابها يقدع عندي اغيرها مالك هو قلنا خا بطعم للعلي من اللي فيه للعلي هذا يعتودا يا بقى يملس بالذا عند العلي يملس فيه طعم هو طعم خبدي بطعم بطعم لازبر حاضر يا وتاكاي خب طعم خبدي تصبل አበ ዘሐለፈ ሰሙን ዘነበረና ዳሳስ ምስ አገልግል ተገዳም አባይ ማነን ቀሸ ሰፋንስ ተገበረ ወግዒ ካብቶም ታሪካውን ተአምራትን እምነታት ገዳም አባጉባ ንገሊኦ መሰልዕልናን ምስረአና ነይሩ ቆጸራን ሎም ዘሐዝና ለሙድማ ካብተ ዘቋረጥናሉ ስርዓተ እምነት ቀጽልና ንታሪካዊ በዓት ማህሌት ገዳም አባጉባ ከመውን ንመካነ መቃብር አባጉባን ካልኦት ቅርስታትና ልዕልና ክንጸንሒና عيني بهماتي يان عيني عيني يا تاع عيني خرمتي هون حاجا يهون قاعده سوق قاعده كبز لقدي وكاعت وصلى خمسه تاع يدما خامنان اربعه تاع توصل اربعه اربعه تفري توصلى اربعه توصل هو اربعه تفري وصلى كل شهر اربعه توصل بقى خمسه خرمت حيل ما يتلتلو بقى ما يتوصل كخرمتي هون حاجا هون حنتيا لذلك كصبل دلي سو خميزي قال زلمة كامل ولا انت عيني وكع هو انتر ولدي تري لا كاز كاز تري يمل حتن اربعه لا زورت بعدا توقف تمت لك ما ادري كرينا من اربعه لسمس كرينا ما تطبقها هو سمعت اللي عندي يا ابي تركو انا كغني خالقي ابا من اوه አባ አይዶ ኩለለን ማለት ያው ያልተርት ያተቀ አንጓታ አንጓታ ትዞርያ ወሎም ተዋቀም ለላይ ሐጢያት ቢሆን አይ አባያት ንቆታ አይ ያው ሆነ ሐጢያት ሆነ ሐጢያት ይሆነ አሁን እንት ትግረልል ግንባሬ ሆነ ይክደል ያው ሁሉ ሐደይ ያ በረከት ይሁን እዲገር እዚያ በቃ አመት ሙሉ ሀምዚያ በቃ እዚያ ገለም ግን መጽሐፍ ወይ ምስክራይ ምስክርዩ ወ ካው ክረምት ሀጋይ ግን በቃ አንድ ያ ካዚያ ይተወሰኸ ካዛ ላይ ትድማ ተቆል ይያ ሀምዚያ ክረምት ሀጋይ ወ Thank you.
ناتنا يا باق بناتو ملاد مكابر ما تزي زابزي أن لازم مكابر نعلمنا من ونقبل ما تيجي ولا شيء ناتا ما تيجي دول بديه ونرمى ناي أردك ما تيجي ناتا ما تيجي نا هو تمهاري هون بدر يا أركان يوم شو يسقى تين بس أركان هم هم بعض أركان هات يوم مسلم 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 ناس قدام حرف للنور بنام في السوق عادة خلهم ياو ولا تعبر يوم أو إنه أبلش ما خلاه هو سوين أو إنه أبلش ما خلاه زوج إنه يوم ما كان عبد في ما ما يداو هذي ناتو ولا ما كابر ما تيجي ما يقال عليه أو بتاع ما تيجي مثال زي هذي لازم يعرفنا ما تيجي بتاع اسمه لازم يبنى كاتما المثل لازم يعرفنا لازم يتقال ولا لازم نفسي البعض أمبر كذي لو على زيزنا ما يسوق عيد السوق سما كفتيو هو سما كفتيو بنعرفنا يسوق على عيد المثل لازم كذي لازم أنا لقرمني تغلي تاتي وكا وفطري أخلها وكا وخذ هدف مع دخول نفري سلمة شف شف فيلو لقرمي عكيو سكان عز المثل هو لقرمي كاو حلي فوق من منالوات إنساتات اللو جوزي إنساتات اللو يوم أنا أنا أبرتن هو عذابن هو يا بزحات فلا لي يا بزحات وعد أنا أبرن هو إنه إن جا عبيت أنا أبرن هو إن جنب على خن جاو خدت إنه عبيت كل يعسول كل يروال أو بل عبيت ما في يومنا بزحات إنه يوم أنا أبر جن بزحات قلها يا يقبري يا سعودة يا سعودة تما أنا أبر قلها زي عقد عني تسوي لكوي وين لكوي إن جاو عبيت قال أنبر جنزة قطع حاضر أنا أزكى خالب وثمان نص ليلك يوين نورم. هو. مثلا الحاجة عندنا بركة. زي قدر سرح وايد حاجة. هو. خمسة إنش إذا وين عندنا وايد حاجة. هو. حضوب تازي كده سوى تايو. ما هم تفرق لها. يون عبدون قدم من حر أيوه أزي ليش تعرف أثر هذا الصح ما أنم ده اللي مسك أنا كده زي هذا بس هذا ده ما أنم أجان نصير كسان كأسو مرمعة مع زنتي ألف آية لفات ملايس أكاريان أو نقبع بالظاهر زين تقبلك على كده ناقم فيه ما تجي لذي زين ملايس حديرة ما رسم ما ركزهم نازم كدفان وهي سويان هذي سلام بلايت ماتيو كيف تبغى تبرم من أيام تو في سوبرين تو زين فرق ما رأسي أدوش تبغى تبرم ما زي أم سواي أم على فرق خاص وأم زي من قرط أو من جروا أنت كيان على وب زعيرة كدسان زوج هذا زعيرة أنزايلو أنزايلو بزعيرة كي رأس لوطة مثلا لالوغي رأسي شكونه لوطة ويت خفيا ترى كان بي هم اخر كل لوش تاع تي خبر لنا اختي قال قال الحمد لله او كنت متفكر اي بلا على خير خال الراي بها انا ذيتنا او نقب خارج ولا ما يجي سوى بلا علي زي قال قد زين تقدف يا اخي انت تصطر بنا يصور لنا زعل الحمد لله اللي نقدر دلع جها جها برتا جها أفتسم لقوم الله بتاع إن خد لنا زهر أملاك قعنا في كل أسبوع تاع مرقد أو قاعد تفقد لنا إكناء تنحني أوه عارين يتاتيهم صونة خمسة هتوهنهم عارين يتاتيهم ما رتي أوه يحزنني أنا يبوتا أو نقبا بأكل من فصومي سقامي تيسفان علي فزي أخوينهم نطل لله نقدس الله نفت أري ثم يتاكين لقنا نيلا بطاز نورزا ويعمال أزياء يا مالك أزياء
ትርእዎ ኣለኹም ዋሻ እዩ ኣብ ዘለዉ መሰሶ ትርእዎ ኣለኹም ድማ ገጣሚ ንፋስ ምናምን ከይኣትወ ትህሉ እምበይ ኣብዚ ማይ ከኣትዎ ኣይኮነ ዝተገበረ ንፋስ ከይኣትብ ትህሉ እዩ እዚ ንምክንያት ተገብሩ እኒሆም በይ ካሊእ ይኮነ ዋሻ እዩ ካብኡ እውን ንምፍላይ እዚ እምኒ እኒሆ ትርእዎ ኣለኹም እዚ እውን እምኒ እዩ ኣብዚ ማእከል ዚ ቤተ መቅደስ ተሰሪሕዎ ኒኹም ናይ ኣብነ ጉባ ገድሊ እዩ ካብዞም ተሳእቲ ቅዱሳት ሓደ መበል 9ሽ ቅዱስ ኣብነ ጉባይ እዚ ገድሊ እዩ ካብኡ ናይ ፅንሶቶም ናይ ልደቶም ናይ ዕረፍቶም ካብኡ ዝተፈላለዩ ወርሓት 12 ወርሒ ዝብልፁ ታርኩ ተኣምራቶም እዳድፈንሉ ፈውሲ ርፉ ዝኾነ ይኹን ዝገድሊ ኣብነ ቅዱስ ቅዱሳን በትሮ መስቀሎ ምስ ናይ ገዳሙነት ዳመስከርልና እዚ ቀሱ ንኣብነ ጉባ መስቀል እዩ ጌታችን ኢየሱስ ክርስቶስ ያውም ብክብሮም ጌታችን ኢየሱስ ክርስቶስ በዕሉ እዚኣ መስቀል እዛ ድሃቦም እያ እዛ መስቀል እዚኦም ማለት እዩ ኣ ታሪኮም እዚ ንኣብነ ጉባ መስቀል ከም ዕንቆ ባህሪ ሕዚ ውሽጡ ንኣነ ሕዚ ድማ መቸ ባዕለ ዛረስ ንምትሓዝ ኩሉ ይሰርሕ ኣለኹ እያ ንቀጥቁጠን ተኣምሩ ውሽጡስ ብደንብ እያ ደንግፅ ማለት እዩ መፀውዒ ሽም ዝቑሸት ጠቐራ እዩ ዝበሃል ንምዃኑ ጠቐራ ዝተባህለሉ ምኽንያት እንታይ ይኸውን ክብል ልዕሊ 80 ዓመት ኣብዚ ገዳም ንዘገልገሉ ኣቦ ተወኪሶዮም ነይረ ጠቐራ ትበእዚ ትበሃል ዘበሎ ካብ ኣክሱም ትመፁ እዛ ባዕሉ ክሳድ ኣዝየ ትበሃል ቦታ ኣላ ለዋ እዛ መይዳ ሸራፍ መይዳ ኣላ ኣብቲ ውፅሕ ኣለዉ እዚ ቦታ እዚ ለጉዓ ቦታ እዩ ሃብ ሕዘ ይኮነ ሃብ ዓፀድ ሕዚ ዝርኢ ኣለዎ ሓስቲ ዝኾነ ዕንጨይቲ ሰያብ እዩ ንበ ኩሉ ኣነ ዓርሰይ ዝፈልጦ ሰያብ እዩ ሸለልሸለል ዝብል ሽቤት ካውፀ እዩ ደንበና ድማ ካዚ ኣይፍለይ ደጓዕ ስለ ዝኾነ እዚ ቦታ እዚ ጠቐርቐር ዝበለታይ እዩ ጠቐርቐር ዝበለ ለልመትመት ዝበለ ማለት እዩ ጠቐርቐር ዝበለታይ ይብሎ ጠቐራ ዝተባሃለ ቤቲ ናይ ደመና ፀልማቲ ናዝኦም ስለል ፀልመተ እዩ ኣብ ገዳም ኣባ ጉባ ዝነበረና ዳሳስን ፃንሒትን እናዛዘምና ኢና ናብቲ መኪናና ዘላትሉ ንምምላስ ኣስታት 3 ሰዓት ዝውድእ ጉዕዞ እግሪ ይፅብየና ኣሎ ይኹን እምበር ሕዚ ከባቢ 12 ሰዓት ወይ ከዓ ኣጋግዘ ኮይኑ ኣሎ ዘለና ኣማራፂ ኣብዚ ገዳም ምሕዳርን ብጓሓቱ ገስጊስካ ምልዓልን እዩ ኮይኑ ድማ ሕድሮ ኣብ ገዳም ኣባ ጉባ ወዲሰ ይብልዑ እዚ ናይ ገዳም በቃ ዘሎ በረከት እዩ ኩሉ ግዜ ላግናካዩ ልብላዕ ኣዚ ሕማም ካብዚ የለ ምን ነገር የለ ባሎ እዚ በቃ ኣይነፍሕ ካብ ድራ እዚ ዝበለፀ ካብ ድራ እዚ ዝበለፀ ገዳም ኣባ ጉባ ንታሪክ ዝተሓረየ ብተፈጥሮ ዝወቀበ ምድራዊ ገነት እዩ ይኹን እምበር ክሳብ ሕዚ ጠማት ዝሰኣነ ግን ድማ ብባህግን ተሃንጢኻን ዝጉብነ ውቁብ ገዳም እዩ ንትግራይ ብመዳይ መስሕብ ቱሪዝም ካብቶም ተወሰኽቲ ጸጋታት ሓደ እዩ እሞ ዝምልከተኩም ኩሉ ብውሕዱ እቲ ክስራሕ እዩ ተባሂሉ ቃል ዝተኣተወ መንገዲ ወይ ከዓ ጽርግያ ብእዋኑ ክስራሕ ብምግባር ናብ ረብሓ ነውዕ ኣሎ ገዲ ምስ ወዲ ዓድድ ዝበሃል ሓቂ ድማ ናብቲ ገዳም ትንኸይድ ዝነበረ ውፃእ ውረድ ብዝነከየ መልክዑ ሰያፍን ገዳምን ጉዕዞ ተኸቲልና እንሆ ናብታ መንገዲ ገዲፍናያ ዝመፃእና መኪናና ተጸንቢርና ኣለና መቸም ዘይውፃእ የለን ወፂና እዩ ንናይ ገባር ኣካይዳ እግሪ ፍርቂ ሰዓት እዮም ዝብልዋታ እንተ ንሕና ግን ናብራ ከተመቶት ኣይከኣልና ነዛ ንሪኣ ዘለና ገዳም ኣባ ጉባ በፂሕና ንምምላስ ጥራሕ 3 ሰዓት ንመኻል 3 ሰዓት ብእግሪ ብጣዕሚ መፃድፍ ዝበዝሐ እዩ ከቢድ ውፃእ ደይብ ዝነበሮ እዩ ብጥቕልል 4 ዝኾኑ ሩባታት ሰጊርና ኣብ 4 ዋሓዝቲ ሩባታት ድማ
حاوش عرفتنا وصدنا ما يتونقو عنا بلنا رأسنا عنا تركسنا أفتك الدوس قدام أبا قبا غزئنا ذكاء المرد أتاتات إذنا مزئنا لنا مال سدما نابكة تماما جو دهريو نابكة تماما دي سابا سن نايقزة